سک باز یات کے۔ گاڑی گون بوتا۔ اودا دکان اتکا، چستش کتا۔ ظالم چکار برتا، من نزان کہ کجام برتگی، منا حالے بدے، منا پتہ ئے بدے۔ مئے سے عید، ما عید نہ کتا، باید ما اے عید ءَ عید بکناں۔ ہر رو ما پت ءَ یاد کئیں، من وش بھی نہ بی پت ءِ واسطہ۔ مجبور نشتگ، ما لوگاں وتی نشت نہ کناں، ما ذہن ءِ مریض انوں، انچو مئے ذہن ہرابیں۔ شرمندی چاروکاں، مرچی ما ادا موجود آں تربت ءَ، ادا دھرناگاہ ءَ کہ ادا کمشنر ءُ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما بلیدہ زامران ءِ ہم کہولانی مردم ادا اتکگاں۔ مرچی ایشاناں چار روچ ایں کہ ادا دھرنا داتگ ءُ زہرشانی درشان کنگا انت۔ ادا تربت ءَ انوں سک باز گرمی ایں کہ ادا ٹمپریچر برے 48، برے 49، انوں مرچی 43 ایں۔ و اے گرمی ءِ توکا ادا مردم اے موجود انت و زہرشانی درشان کنگا ہاں۔ و مرچی پدا چونکہ کمشنر و ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما اے کہ نشتگاں، ادا نندگ ءِ سوب ءَ چہ ایشاں پدا کمشنر و ڈپٹی کمشنر ءِ ہما کہ مین گیٹ کہ استیں، اے بند کتا، بند کنگ ءِ سوب ءَ چہ سے روچ ایں کہ سرکاری کار کمشنر و ڈپٹی کمشنر ءِ اوشت آماچاں و ایشانی افسرانی جند ہم توکا پترت نہ کنگا، وتی کارگس ءِ ایشانی اسٹاف ہم پترت نہ کنگا، وتی چو لوگاں۔ تو اے ردا مرچی انوں ساعتے پیسر کہ ضلع کونسل کیچ ءِ چیئرمین امیر عثمان بلوچ و ایڈیشنل ڈپٹی کمشنر خلیل مراد آ اتکگ اتاں، ایشانی گوں مذاکرات کو۔ مذاکرات آ ہمے گپ ءَ گوشگا اتاں کہ شما مارا دو سے روچ ءِ مہلت بدیے، ما ایشانی اتا پتا کنیں، چونکہ ایشاں اے گپ ءَ را نہ منڈے۔ تو اے ردا ما ایشانا جست کنیں کہ مذاکرات چیا سوبمند نہ بوتا و تنی وھدی ایشانی لوٹ چیا منگ نہ بوگا انت و ایشانی گپ، ہیال و لیکہ چی انت؟ واجہ یکے وشیں کہ اے فیملیز کہ نشتگاں، ایشان توکا تقریباً کوئی شش فیملیز ہنچیں اناں کہ آ وقتاً پہ وقتاً ادا اتکگ انت و ضلع انتظامیہ گوما آہانی گپ رپ بوتا و چے پیش رفتی چیزے کہ بوتا آہانی گوما گپ رپ چلگا بوتگاں، بلے گونڈو چونکہ بازیاب نہ بوتگاں، اے فیملیز مجبور بوتگاں اتکگ نشتگاں۔ ایشان چہ ساری ہم گونڈو پریس کانفرنس ہم کتگا، شمارا معلوم ہے کہ ما کائیں دیم لائحہ عمل شک ما کائیں ادا دھرنا دیں ہمے وڑا، بلے ایشانا ہم اے دوران دگہ رابطہ چیزے نہ بوتگا، گڑا مجبور بوتگ اتاں، اتکگ اتاں۔ مرچی ضلع انتظامیہ نیمگا چہ کہ ٹیم اتکگا، ضلع چیئرمین اتکگا، اے ڈی صاحب اتکگا، ایشاں ہمے گپ دیما ایر کتاں کہ مئے بازیں ہنچیں گپاں کہ ما بوتگ کہ میڈیا دیما جتیں ما کنیں، ما گوں فیملیزاں چے کنیں، گپاں جنیں تو مئے ہم چے ہمشہ کہ فیملیزاں ٹھیک ہے، باقی فیملیز کایاں گوں شما یک کمیٹی جوڑ کناں فیملیزانی، ہما کہ لواحقین ہستاں، آ کایاں گوں شما گپاں شما دیم پہ دیما ہم بجنے، اگر پیش رفتی چیزے بوتا، آ مطمئن کت کتاں واقعی چون پیش رفتی چیزے بوتا، و بندیں مستریں چیز وشی کہ آنی بس گونڈو برساں۔ تو اے چیز واسطہ نشتگاں۔ تو ادا انو اتکاں ہمے گپ دیما ایر بو۔ تو فیملیز کمو وقت لوٹے کہ مارا کمو مہلت بدے، ما ادا وتی کمیٹی جوڑ کنیں او گوں شما مذاکرات شروع کنیں، پائیں نندیں گوں چے پیش رفتی چیزے کہ بی بی، آئی واسطہ ما تیار ایں، فیملیز ادا خواہش ہمشی۔ اے چیز بابت زی چون کہ ما رابطے توکا بوتگیں۔ دوشی ءَ تک ہم منی کہ لاسٹ رابطہ تہ دوشی ءَ کہ بوتگ، مرچی پدا واجہ ادا اتکاں۔ آنی گوشگ ہمشہ کہ ما تقریباً ٹوٹل کہ معلومات کتا، آنی گوشگ اے بوتگ کہ مئے انا ءِ مسئلہ ایں نوں تاکہ نشتگاں ما پیش رفت نہ کنیں نوں ہر وڑیں چیزے بھی ما رندا تاکہ پاد بیاں نوں۔ او ما کہ جہاں تک معلومات کتا مارے گوشتگ کہ چار پنچ گونڈو ءِ ما اے 10 روچ توکا کہ رزلٹ دیں ہمے فیملیز کہ موجود آں۔ او اے یقین دہانی گوش مارا کتا آ واجکاراں۔ چا چونکہ ما سرپدیں اصل دیمے کہ مردماں، واجکاراں بروک ہم ہما ہاں، او ادارے آں۔ نوں ہما ہاں اے واجہانی گوشگ شے کہ مارا یقین دہانی کتا کہ 10 روچ توکا ما پیش رفتی کنیں۔ تو اے بابت ہم فیملی دے گوما ہمیں ڈسکس کنیں کہ آ چے کہ گوشاں، اے بابت وت موت ہمیں خواہش ہمشی کہ مذاکرات ایک سلسلہ شروع بی، کم از کم اشان ہم تسلی اگر بی، چون جوابی چیزی برسیتے، چی تکلیفیں، گرمیں، آ ہم ظاہریں، ادا پریشان تکلیفاں نشتگاں۔ تو اشی یک سلسلہ شروع کنگا انشاءاللہ۔ اے من برات گرگ بوتا، 2023 ءَ 9 ماہ ءَ گرگ بوتا، دگہ کارے و چینی نہ بوتگ، دگہ ملامتی نہ بوتگ، دزی و دان واسطہ نہ کرتگ، دگہ ہم براداری کسی نہ بوتا، من دلار گرائینتا، گتا بند، نوں کس نہ زان کجا انگور، نوں بارے سوج و گواہ ہم شما بکنے، مارا دگہ چینی نے، وسی میر و امیر ما وس کرتا، اے گوشا ما نہ گندا، ما نہ زاناں کجا ایں۔ نوں ما اتکگ مئے سر شمئے کپتہ، نوں بارے بچارتی و درگیج مارا بدیتی، مارا دگہ کاری و نی۔ گونڈو گتگ مارا دگہ کاری و نی۔ پمیشا گونڈو گتگ ما نوں ہمدا نشتہ پانگا، ما گوشاں مارا دیتی شما و انوں رواں۔ نہ دیتی ما چہ عید نشتگاں۔ کجام چہ 3 ماہ بی، 4 ماہ بی ما ہمدا نشتگاں، ما دگہ جا نہ رواں۔ ہمشی پانگا۔ اے گناہ پساتی نیستی، گناہ پساتی بوتی۔ و درگیج بیار مئے دست دی بارے چی عدالتی ہا۔ ملکے ہا، ملک ءَ دگہ عدالت ءَ، چے مسلمانی ءَ، بر چی کرتا، چی نہ کرتا، گڑا وتی سزائی کل منی اتیاں تے ہما گپ۔ پاروکی من ماتوں۔ من چک 28 تاریخ شپا، منی گونڈو شپ 1:30، 2 بجے قریب من چک چست کنگ بوتا۔ کوئٹہ کمرہ ہا۔ گوں شش سنگتا۔ او آ دگہ سنگت پنچ یل دیگ بوتا، یکے پاروک بندیں۔ پاروک چی مقصدا بندیں تو منا ہمے ایڈیا بدے، پاروک کی گناہے ہستیں تو منا پیشی کن۔ پاروک چی واسطہ بندیں۔ ما ہمے دریں چیا من نشتگوں ہمدا۔ پاروک اگہ یل نبی، ما ہمدا نشتگوں تاکہ پاروک تو یل بدیے۔ تو یل ندا، ما ہمدا نشتگوں۔ ما تو گو تا 2 روچے ما گیشتر مہلت تر ندیاں، تا 2 روچے ما مہلت دیاں۔ اگہ مئے چکاں کارے مارا روچے نندگے سرا شوق نی، ما گرمے سرا مننداں۔ ما وتی چک پہ درد جانی رودینتگاں، پہ گدوچی ما وتی چکانا پہ کوئٹہ راتک، اے ملک ءِ ماحول ءِ توکا در بیایاں۔ مئے گونڈو شر بہ من برواں بواناں، ملک ءَ بگنداں۔ ما وتی گونڈو راہ داتگ، مئے گونڈو ءَ را شپ ءِ 1:30 چست کنگ بوتگ، 2 بجے قریب ءَ چست کنگ بوتگ مئے گونڈو۔ پنچ شش گونڈو ءِ توکا چست کنگ بوتگ، آ دگہ گونڈو پنچ یل داتا، منی یک پاروک بندیں۔ من گد دوتکا، من یک پاسے ءَ شپ ءَ وپتگوں، دومی پاس ءَ من نشتہ گداناں دوتکا۔ دوتکا من چکار دات، من چک بلے وانی دیما کمو شتر بی۔ من ظالم چکار برت، من نزان کہ کجام برتگی، من حالے بدے، من پتہ ءَ بدے۔ من پہ گدوچی وتی چکاناں داتا۔ ما انگہ نہ رواں 2 روچا۔ ما ہمدا ننداں، ما وتی ہما گپ ءِ واسطہ چی بکناں کہ مئے چکاں انچو یلہ بداں۔ مئے گونڈواں کہ یل نداں، ما پاد نیایاں۔ ما ہمدا ننداں، مرگ زندی ما بلے نشتگ ہمدا، ما چہ بچہ شتر نیاں۔ ما چہ بچہ شتر نیاں۔ بلے ما نشتگاں۔ مہربانی سر جی، مئے نیمگا و منی ہیال توکا مطالباتانی توکا چوشیں سختی و نے کہ ما ہما مطالباتا کنگائیں کہ ای مردم کہ گار آں، کم از کم ای مارا معلوم بہ بی کہ ای مردم کہ 12 سالیں گار، ایشی جرم چی؟ تو جرم چی؟ پر بھی ما ای گپا نہ گوشیں کہ ای مردم آرا بیار، ڈائریکٹلی مئے دستا بدے۔ اگاں ما ہمے گپا گوشیں کہ آ ہما جرمے کہ آئی کتا، یک تو گوشے مجرمیں، اسٹیٹ مجرمیں، آئین مجرمیں، قانون مجرمیں، گڑا ترا ہما جوڑ کتگیں ادارہ کتی استاں، آئین و قانون آ کہ عدالت ناما زانگ بی، ہما عدالت پیش کن، آئی جزا و سزا یا عدالت بداں۔ تو پھر بھی ما مطمئن باں کہ مئے مردماں را یک چی کتا، ما ہما آئین و قانونی طورا ہما وتی ٹرائل ءَ پیش کنیں۔ بلے 12 سال ایں کہ یک مردمے گار ایں، تنی تاریخ توکا 12 سال ایں، نیم عمر جیل ایں۔ عمر جیل کہ دنتیں، آ 25 سال پہ 14 سال ءَ کیتیں، آ ہما مجرم کہ سزا یافتہ عدالت توکا آ ریلیز بیتیں، 2 سال آئی ءَ ہمے نیشنل ڈے وغیرہ آنی سرا معاف بی۔ اور 12 سال جیل یک یک کاٹتا، آ چہ پدا مچ جیلا و گڈانی جیلا ریلیز بوتا اتکا۔ بلے مرچی یک مردم کہ یک کھولے دنشتہ جان محمد اللہ داد کہ آخر 12 سال ایں کہ آ گار ایں، تنی تاریخ توکا آئی جرم ثابت نہیں۔ بلا تکلیف آ چدا گار ایں، آئی فیملی چنچو ٹینشن ایں، آئی ءَ گونڈیں چوکے نشتہ کہ آ دوران ءَ 1 سالی ءَ چوک بوتا، مرچی آ 13 سال ءِ گونڈو ایں، آئی را ہمے پت ءِ پوٹو دستا، وتی پت ءِ جند نہ دیستا۔ نوں مئے نیمگا و چہ ہچ وڑیں سختیں مطالبات نی۔ اگن انتظامیہ اگن بے دزرسیں و ہما آئین و ہما قانون کہ معطل انت و آ چونکہ مارا گوشگ ءَ ایڈمنسٹریشن ءِ ضلع ءِ ذمہ داری ایں، آئرا معلوم بہ بی، پولیس ءَ ادا معلوم بہ بی کہ یک مردمے چست کنگ بو، چونیں مردماں بو، تو ای ہما ہنگ گوں ڈیفینڈ کن، باقی مئے مطالبات سیدھا سادہ سمپل، مئے مطالبات کہ مردم برگ بوتگ ءَ ریلیز کنگ بہ باں، جرم دار عدالت ءَ پیش کنگ بہ باں۔ من نام سمی، من پت نام ڈاکٹر رفیق، ما شیکان ءَ نشتگوں۔ منی پت 11 اگست ءَ صدر علاقہ ءَ برگ بوتا، ہژدہمی ماہ بوتا۔ پدا ما مغرب ءَ پون جتا، ہمدا چہ نمبرے بند بوتا۔ اگاں منی پت ءَ گناہے ءُ قصورے کتا، بیائے عدالت ءَ پیش کنے۔ اگاں منی پت ءَ گناہے ءُ قصورے نے، بیائے مارا بدیئے۔ ہر رو ما پت ءَ یاد کئیں۔ من وش بھی نہ بی پت ءِ واسطہ۔ مات گپاں اوں، جہانزیب 2023 ءَ افسر مین روڈ ءِ سرا چست کنگ بوتا۔ یک اسکول ءِ اسٹوڈنٹے کالج ءِ، صبح ءِ سرا شتا کالج ءَ ونتا، بیگاہ اتکا وتی مزدوری کتا، غریبی بوتا، منی کالج ءِ خرچہ ءِ دروکے 4 و 5 ہزار ءِ واسطہ۔ جہانزیب ءَ را چست کنگ بوتا، اے ماہ 15می ماہ انت، سالے و 3 ماہ انت، نہ منی چک ءِ حالے نہ احوالے۔ مرچی من مجبور بوتگوں، من در اتکگوں چہ وتی لوگا روڈانی سرا کپتگوں۔ ما پہ مجبوری کپتگوں، چہ وتی چکے واسطہ۔ مئے غریبانی دنیا دولتی چکاں۔ مئے دستبندی ہمیش شمئے گوما، مئے چکاں رہا کنے، بیارے بدیے۔ ما ادا بزگاں، تاکہ مئے چکاں نہ دیے، ما ہم اے روڈا یلہ نہ دیاں نو۔ ما مجبور نشتگ، ما لوگاں وتی نشت نہ کناں، ما ذہنے مریض نو، انچو مئے ذہن ہرابیں۔ 15، 15 ماہ یک جائے، اگاں گناہ ہستیں، بیارے عدالتاں پیشی کنے، اگاں بے گناہ بیارے مئے دستا بدیے۔ ما یک غریبی مردماں، مئے چکاں کہ بیارے بدیے، ما اے روڈاں نو یلہ کن، ما بزگاں، اے گرمانی سرا ما ادا روڈ نشتگاں، روچانی سرا نشتگاں۔ مئے معصومی چکاں گوں ادا مگسکانی توکا ما وپتگاں، ما وتی مجبوری و ناوسیا۔ مئے چکانی مئے دستبندی ہمیش ایں، جہانزیبا بازیات کنے، بیارے مارا بدیے۔ ما مسلم عارف گوہاروں۔ منی برات مسلم عارف 15 جون 2023 ءَ چہ بلیدہ ءَ دکان ءَ چست کنگ بوتگ۔ آرا سال پورا انت، نہ آئی حالی رستگ، نہ آرا عدالت ءَ آورتگی۔ ما اے اپیل ءَ کناں سرکار ءَ گوں کہ آہاں جرم بکتگ، عدالت ءَ بیاری، وتی قانون ءِ مطابق ءَ عدالت ءَ بیاری پیشی بکن۔ مسلم نائنتھ وانگا بوتا او مسلم ءَ گوشتا ما وتی ٹینتھ ءِ امتحان ءَ دئی، گڑا ما کوئٹہ ءَ روانگا۔ سک باز یات کہ او سیول دری سوت اتکاں، او ایگو گاڑی گونی بوتا۔ اودا دکان اتکا، چستش کتا۔ من کستریں، من دگہ یک براتیا، آئی چم شر نہ تو، معذوری۔ علیکم، منی نام ہاجرہ۔ جہانزیب، اے منی کزن، ایشی نام جہانزیب۔ 21 تاریخ ءَ مارچ ماہ 2023 ءَ آپسر مین روڈ ءِ سرا دکان ءِ توکا چست کنگ بوتا۔ ایشی یک پرچون ءِ دکانے استی، یک کالج ءِ اسٹوڈنٹ، صبح شتا کالج، کالجی ونتا، بیگاہ آتکا دکان ءَ نشتا، ایشی من قلم کاپی پیسہ ای دپ بیتے، ایشی گونا چی ہم برتا بیگواہ کتا، ایشی کسور چی ہم بیگواہ کتا۔ ایشی 15 ماہ ایں۔ انو ما مجبور ادا نشتگاں، ما بارے ڈی سی ءِ دپ ساری دیستہ نہ، مجبور اتکگاں ڈی سی ءِ گیٹ ءِ دپا نشتگاں۔ مئے سے عید ایں، ما عید نہ کتا، باید ایں ما اے عید ءَ عید بکناں۔ جہانزیب پہ سرشرمتی بیارے، جلدی بازیاب بکنے۔ بیگواہیں کہولانی مردم کہ اشانی توکا کماشیں زالبول کہ آواراں، کہ کسانیں چکاں، اے ہمے گپا گوشگاں کہ سرکار نیمگا، انتظامیہ نیمگا مارا گوشگ بی کہ شما ادا چہ پاد بیائے، 2 روچ توکا، یک 10 روچ توکا شمئے مردمانا ما یل دیائیناں۔ اے گونڈو گوشگا ہاں، اشانی مات ہمے گپا گوشگا ہاں کہ ما اے کیچ ءِ ترندیں گرمیا ما سگیں، برداشت کنیں۔ سرکار ءَ و انتظامیہ ءَ را 2 روچ لگی یا کہ 10 روچ لگی، بلے ما اے دگے سرا چہ پاد نیائیں، تاکہ عید بی، اگاں عید ءَ چہ بعد بی، ماہے مارا لگی، ما اے دگا ہچ حسابا یل نہ دیاں، ما نہ رویں۔ و سرکار اگاں با اختیاریں، گڑا مئے چکانا بیاری، اگاں آ یل داتی ہم نہ کن، گڑا وتی آمدگسا پیش بکنتیں۔ تنا وھدے مئے چک مئے حوالہ کنگ نہ بی یا کہ وتی آمدگسا پیش کنگ نہ بیتیں، اے زہرشانی نندانک برجاہ بیتیں۔ کیمرہ ٹیم امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، گدروشہ پوائنٹ، تربت۔